السلام عليڪم. علي مدد حق موجود بسم الله الرحمن الرحيم اللهم صل علي سيدنا محمد نبي الامي وعلي آله واصحابه وبارڪ وسلم. ميلاد مصطفيٰ صلي الله تعالٰي علي محمد صلي الله عليه وسلم ان شاء الله بتاريخ 24 نومبر 2019 عيسوي بمطابق 26 ربيع الاول 1441 هجري بروز آچر جي شام سومر جي رات ڳوٺ خانقاه آشيانه قلندري بسٽان ڪنري ۾ ملهايو ويندو جنهن جي اوهان سڄڻن کي دعوت عرض آهي. چادر درگاهه جيجان پار شام 4 بجي. انجمن غلامان قلندر جا سرور سائين سيد حاجي غلام حيدر شاهه قلندري صاحب روحاني خطاب ۽ دعا ڪرڻ فرمائيندا. جنهن ۾ نعت خوان طارق چارڻ صاحب ۽ صوفي راڳي خالد ڀٽي صاحب پڻ موجود هوندا. ميلاد مصطفيٰ جو پروگرام شيڊيول. پاران انجمن غلامان قلندر ويلفيئر سنڌ.